حدر القصايد قلب نبضه يغني لك، وسنين عمري شمع زفه ويضوي لك. قبلنا يا يا الحبيب يا يابي. ترررررر تر تتر. شلونك عيني شلونك، شو مخلى على عيونك؟ شلونك عيني شلونك، شو مخلى على عيونك؟ شكد شفت عيونا لا والله ماكو احلى من عيونك، شكد شفت عيونا لا والله ماكو احلى من عيونك. طبعا هون بيطلع الكومبارس صوت نسائي بذكرنا باغاني عراقية القديمة. نشوف المقطع الثاني. شنو هالقمر الطالع، شنو هالطول الفارع، شنو هالقمر الطالع، شنو هالطول الفارع، خوف الناس تباوع خايف ليحسدونك، خوف الناس تباوع خايف ليحسدونك. شلونك عيني شلونك. بعدين المقطع الثاني شوفوا. شلونك عيني حبيب يا ابو قليب الطيب، شلونك عيني حبيب يا ابو قليب الطيب، فراقك والله يشيب ضقنا المر من دونك، فراقك والله يشيب ضقنا المر من دونك. هون طبعا بنقعد. طير انت من الجنة حط بروحي وغنى، طير انت من الجنة حط بروحي وغنى، تدري انت ايش اتمنى اغفى بين جفونك، تدري انت ايش اتمنى اغفى بين جفونك. شلونك عيني شلونك. طبعا المقطع تاني ما موجود، راح جبته انا من الكاسيت. لا تخلينا بحيرة يا الوجناتك ليرة، لا تخلينا بحيرة يا الوجناتك ليرة، وين انا بيا ديرة ضعت بين جفونك، وين انا بيا ديرة ضعت بين جفونك. شلونك عيني. غنية رائعة طبعا، هي من التراث العراقي، التراث الأصيل. اشتهرت طبعا أكثر شيء مع المرحوم الله يتغمد برحمته صلاح عبد الغفور، المطرب العراقي اللي توفى عام 2013 بحادث سير على طريق أربيل. الأغنية طبعا تم تسجيلها ب 89، مدينة اسمها الحبانية. وطبعا ضربت وضربت وضربت. على فكرة صلاح عبد الغفور غناها باللغة الكردية، اللي هو طبعا هو عراقي كردي. تحية لجميع الأكراد، جميع العراقيين. وأيضا ناس تانيين غنوها بالآشوري وغنت بالتركي. تمام، أغنية رائعة جدا. صوت صلاح عبد الغفور، صوت العراقي القديم، صوت دجلة، صوت أول مرة سمعتها أنا كنت بحلب. عندي قرايبي عمره بال70، عنده شريط كاسيت، حطيته بالصدفة شريط ولا شلونك، بعدين سكتبين العمر يمشي، من أغاني الرائعة، وشريط كله رائع. تخيلوا يعني ساعتين عم بسمع الكاسيت وبقلب، بسمع صوت رائع، صوت صلاح عبد الغفور لا يعني ما بيتكرر يعني. تمام، سبحان الله يعني القدر يعني توفى الله يرحمه. اتخيل قصدي لو لهلا عايش صلاح عبد الغفور، تخيل قد ايه راح يطلع مع انتاج، الله يرحمه. وبس، اعطونا رايكم بالاغنيه وبالاداء، وكان معكم الملك مستيوان. السلام.